خنال الزلاتو سواء خلا أنا نزقومن بحنسينا نيرنا نزقومن خمزي يرى خوت أنا عقرة في لي خبطان داون باني رب بقولني كأسان يرى خبطا خنالي كاوت سياب بومبا خمزي يرى تقص كلها كفرس جيو دشكاري روز هارما لك أبجتا لك خمزاناتي أبجات هارما بجات مسبلتا أنا نشابون بدربي أبي لم لسه كل خمس قم تهاري ما خمزة دير قبلها زغاري ألم بزكت أموي بذكر مالتي حنت قبتم أزيوم حيالات كادرنا نهانا زغلو بزينا راح عند مسؤول صحبات تنبب أكاديمي تمهر كد حساء تجلس تتحيلت نهانا مالتي أنا غمز فلت مالتي لعلو كله خا جينا أتي جينا تاس أتي جينا برس أمورنا تولي عني مالتي سرحت مدفع دبداب كبيد برات أبس مرا نسألنا أخبيبنا مودة تسامبو ناتينا حزنا تسامبو نات مسحسكا أكيد كاس أنا حكا أكسجين سأتطفو تستنفس يلا خانجن أبدأ مكارلو أكسجين زين حتصير وان أكسجين سرح الخون أبدأ كسب نعم مش صديق جيس أنه أسرت عم مش صديق جيس أنه أو صنع خون تطعم سوى البهاء أكسجين ديولس تمسحات صنع جركا صنع تقيلها نعم مش شو حتى أسرت عم مش صديق بحري أجن يلن بزي فنقل ناتو لوجيستيكس نحرت أسيرو دموته متكأتا خركب سراويت كمهلا قري نحرنسو توديو أمود أتخاء مسافحي خليك كداس غيبا نحرد مسألة خوينو نداد خركب أيكونن قال خركب أيكونن أتي نزار ولد الناس ناس ناسي أزي قريبة راح يكونس ناس ناسون مسيو كتبت تقلها. إثيوبيا منجس قادوش 10 ور كيكاتي توت جمرو لذي كله سرايتنا حزب بايروبلان ميدا نداج قلب تدق እያመጣ የሚያዋጋ አንድ መንግስት ኢትዮጵያ መንግስት ብቻ ነው በአለም ታሪክ በአንድ አይሮፕላን ሜዳ ስላላቸው የሁለተኛው አብዮታዊ ሰራዊት ቀለብ ስለሚያጣ እጁን ይሰጣል እያለ ሻቢያ በሬዲዮ ያወራል እንኳን እጃችን ልንሰጥ እሱ እጁን ነው የሚሰጥ እኛ እጃችን አንሰጥም እሱ ግን መሰለው በሬዲዮ ሲለፈልፍ የኛ ሰራዊት ጽኑ ዓላማ ያለው ሰራዊት ነው ጽኑ ዓላማ እስከ መጨረሻው ህይወቱን ይሰጣል እንጂ ለሱ እንኳን ለወንበዴ ለማንም የውጭ መንግስት እጃችን ሰጥተን አናውቅም فلوت إنيرو ده حرسان بوت تتحيز أيردي وسط كويس طفي جن سألاقي جزية لني لون كحسب خيلي نتاعي كم زنقولات أنا حناس كميزان وسيء سألاقي كميزان وسيء بلك كحسب هكني بلك كحسب زي كده نحركوينها أدر بس جزية وسط موتيمبر جزية وسط نبيه وتكوس أزمرح كونا هكني يتمر براب قصص لازم جن نتمر براب مقطع أخت جبرلو كتكلم أنت شعرت خالق مرجعات متقعتات كجبر على بحال مسألة مالتي هزبا جنبار مجزاتي كرج أبير ترى تسلي في زنبرة كلاي أبيتها السراويت ناي مريتن بحرن ناي عدلا مسمر زنبرة ودم مصوعن مسمر أسمرا مصوعن تقاطعيرو بجررو مسحازو إتانيش رو تلخ نخبل تنفاسي باتو زنبرة ناي عدلا مسمرو باير يعني رام هزبا جنبار نزانا أير مسمرو ونمعتاو سرحت فنكل كاب تزازمو العلات كحسب الله جميرهم كاب قوي معل كساد حيسكا هيوات كي تخفله عمر مجزاتين محصار زي تبالحتو نقراي نبران مدافعنا اتي عبيت مدافع كم بقى 230 كيلومتر رحقت خيس لزغل سنجراتات ناي بقى الجندع ناي أدرسو تطعيمكا نت مدافع مقرابي مسيو حجي حدا خافت زعب سرحنا سرحت فنكل ودب ما حد راح يكون بتسين جراتات يمان سمين ناجندع والله بعد رسول والله مدافعناتنا أزيو صبغ دخنا بوتاتات سلد رخبة حيل أير ناي إثيوبيا بس مراد الله نمدم ساسو تتقولون نقرب مسيو تحت قطر ناي مدافعناتنا نمتاو مطلعتي تجرو مودعتا إذا كبابي ما يوعي ما يشيروت بحال انترو أو أبتي ناي رنجي ناي مثمر ناي تختي 203 ناي دلو انتشمو ركبان ناي خليو مينا دو إزي
زوم مع كل ترحقت ناي مدافع طرحهم نيروم نا كم 220 كلتن نتحت مالتي 230 ملم بام 21 دحري نادو ازينا نحنا كنت قوملو كيلنا خلينا كل ጊዜ علامات طلائي ببريتو ذبل هذا خط علاماتنا تنتل نبره نحن كل ጊዜ درجي كم في اطوار رخيبه فتوتو حقت بهالكلو نحن خنعتو مخنا هوان كبون فلت ثلاث نبرنا عتقنانا مالتي كتم اسمرا ابر حقتنا يمدفع اتياس لزلا نتحنتي كتقم لازخ الناي نفاريت غير كاسنكي نوتادرات خدنا خالي كما يغرنا تطونا بالله زبل حساب بلا علي سلازمته بصاي بريغيدر جنرال تخلي كفلاي تخلي مانجوس ناي العلو تحلفت اخي باب فعوتها بتقبر الاول كم جاء حوريت اللامو انتاي كن غبران خل كم زبس كباب زلقنا كب زرت حلاف متن زبل حتى قريب اللي نيرو بقى مسرتنا انا تقدمون تخنتات نقوم عدم سلازنا برس ابي كنا نتقع نخيل ابي كنا نصبر هنركب ولا نخيل زبلات حساس ابنو سكف حلاف سلازنا بري نريو سلاز انا حنا توتات خباب نفتشو سلازنا حانتي ذا اب كباب ما يشرو تحت رأس عدي كابا خوينا نوقع كم نخيل رينا كالايتي اب دونغول العلاي كوينون كركب كم زغيل قميتنا كم سالسيتون بزني عدرسو سالسيت زنباتون كاون كركب كم زغيل قم نيرنا تا قدامنا ذهبنا يا قلت انا ما يشرع مغنياتو نسا بكل نتاتا نجيتي ايربورت كعنا دخل ويكثر منا دخل بوتا عنيرا مستبقسنا ليتي نيرو مبرحتون كتبر هاي تقلنها نتا منكينا ممرح كلت زوم سبات نت منقدن فل زنبرنا سبات صعدا انسو لحيزنا بخلت تجاف نت منقدي تا منكينا خم تريو ابتي ناي توخسي بوتا اتينا حزب جنبار بعلت 17 ورح 3909 كاب زعردلو جنبار جندع كبابي نطب براخه 1029 مايشرو خوينو ب 230 ملم مدفع كاب ساعة 16:20 كساب ساعة 18:25 اب كتما اسمرا اب زتفلالي كبابي لعل 8 بومباتات كبيد برد دربيم جبز قات امزن تهلو على 17 تنادو جمرنا له تحر قلت عمت لك عملتي تحر قلت عمت لك عفتا محلتا بمتى ذكرى قات امون ناتي الى تلدتي يعني رشا جي مسأتنا تتخاخيل تودي ساعة 4 يزيرو ساعة تبايلو حجي ابت اجري رس حرمازات بالتا باب قدمينا زلا ابت اجرو خينا هنا نحنا تخيلنا زلنا رس عدو كله يزرعك بغالي يزرع كشافاي مالتي حجي ويلو سي بجام لا خبرالنا اندبلنا حدا زدن صون ነገር አለ ዝገርመኒ 4 5 ተጎደል 10 ተጎደል ኾውን ግመመጪን ነርስ ዓዲ ሽፍና ማለት أنا عندي كم زيت أمبريز قلته لما في شفنا تدالو تبعيلو تاني تقصي ساعات أخيلة لك ساعات 4 تقص ملقت فما مالتي جي تقدمت منبا أنا تقربيني الخلاية مالس نسمرات خير زلانو تحر تبون بالعدنا سيعنا نفتي عشان قبرت مأتوا مالتي قبرت نأتينا أتينا نفانو يذكرني شعاع بصاي إفريم تسفاي قموشو كم قال كم أمره زي تحسس أنا ختوكس نعي حبنا تي برتي بلني تبرس لزنبوركو كم زربانا زي بلني إيه أنت بقولكوا أدي أو أبسمرا حكيم سلسونا سلتسرح نالبات كم ذكرتنا أنت أتينا أبزع الذي أنت تهريمات دي كذكرك أخلي خمسة هو نوس قيام الكون خون سبعي فلتنيو
تا محمد ዝተኮሳ ቦምባ ቀቲላታ ኸይብል ንዓይ ሃበኒ ከም መግለጽ ክሪኣ ከለኹ ናይ ተጋደላይ ኣተሓሳስባ ማዕረክ እንደይ ስፍሓት ከም ዝነበሩ ከም ኣብነት ናይ ምስላ ትደልዮ ክትረክብ ትፈትዎ ሃብ ኤፍሬም ነዲኡ ቃትላ ኣይ መደበናት ግዜቲ ግን ጽንዓት ተጋደላይ ማዕረክ እንደይ ከም ዝነበረ ከም ሰብ ነዚ ምስላ ዝተዘኻኽረና ንኽምሰብ እቲ ዝተተኮሰ ቦምባታት ኣብ ሸውዓተ ኣከባቢታት ኮይኑ ኣብ ድሕሪ ገጀረት ሆስፒታል ኣብ ፈሮብያ ኣብ ሰንበል ማዓስከር ሰራዊት ኣብ ጸጸራት ኣብ ዞባ 9 ቀበሌ ባዶ 3 ማለት ገዛ ኸዲሻ ኣብ ባሕቲ መስከረምን ማለት ኣብየታዊ ኣደባባይን ኤርፖርትን ይወዲቑም በአጠቃላይ ኣብዚ ናይ መጀመርያ ደብዳብ ከቢድ ብረት 130 ሚሜ መድፍዕ 16 ሰባት ክሞቱ ከለዉ 33 ቆሲሎም ዝበዝሑ ካብዚኦም ኣባላት ሰራዊት እኳ እንተነበሩ ውሕዳት ሲቪል ወገናትና እውን ስለዝተለከሙ ናይዚ ቀዳማይ መጥቃዕቲ ዓሚቕ ገምጋውን ዝሓትት ነይሮም ብመሰረት ውፅኢት ናይቲ ናይ መጀመርያ መጥቃዕቲ ሓበሬታ ምስ በጽሐ ዝካየድ መጥቃዕቲ ኣብ ማዕርፎ ነፈርቲ ከተኩር ብቐንዱ እውን እቲ ዕላማ ነታ ንኻልኣይ ኣብየታዊ ሰራዊት ብናይ ኣየር መስመሩ ዝረኽባ ዝነበረ ደገፍ ጥራይ ትልኽ ይብል ስለ ዝነበረ ንዓ ምዕፃዊ እዩ በአየር ዘሎ ርክባት ከዓኒ ክዕገት ኣለዎ ጠጠው ክብል ኣለዎ ስለዚ ደብዳብ ክጅመር ስለ ዝኾነ ቅድመ ምድለዋት ግብሩ ትብል ሓፈሻዊ መምርሒ ብላዕሊ ተዋሂቡ ሓፈሻዊ መምርሒ እዩ ንዕኡ ክጠቕማ ዝኽእላ ክልተ ሬድዮታት ንውሽጢ ተኣትዋ ኣብ ባሕና ዝደየበት ሓንቲ ነይራ ንዓይ ከዓ ሓንቲ ኣብቲ ዝነበርኮ መረታ ሰበነ እየ ነይረ ኣብ ተወሮ ዝበሃል ቦታ ሽዑ ኣውይ ነይሩ መንቀልን መበገስን ቦታና ካብኡ ተበጊስና ኢና ሕጂ ነስመራ ክስታይ ንገብር ነይና እቲ ናይ ምውዳብ ስራሕ ዝካየድ ነይሩ ካብዛ መምርሒ እዚኣ ተበጊስና ሕጂ ተን ክልተ ሬድዮታት ኣስመራ ክንእትውን ኣለና ተን ናይ ምዕቡላት እየን ተን ኤፍኤም ብቐጥታ ምስ ኣባሓነ ምሳና ምስቲ ክድብድብ ድኽእል ኣካል ክራኸባ ድኽእል ኣደ እንግላ ፈተና ክግበር እትዎ እንተባሂሉ ኣብ ኣስመራ ድዕቆ ባሉ ቦታ ስእሰን ከነናዲ ኣበይ ናይ ቦታ ኮይንካ ኸኣኒ ክትጥቀመለን ትኽእል ኢሳያስ ገብረ ኣብቲ እዋንቲ ናይቲ ናይ ውሽጢ ስራሓት ኢሳያስ ገብረ እዩ ዝኣልዩ ነይሩ እዚ መድፍዕ ክንብል ከለና ብሰለስተ መንገዲ እዩ ዝርአ ሕጂ እንታይ እቲ ሓደ እቲ ሓንጎል እዩ ሓንጎል ዝበሃል ነቲ ኩሉ ስራሕ እቲ ናይ ካልኩሌሽን ድዩ እቲ ናይ ምሕባር ስራሕ ገለ ዝፍፅም እዚ እቲ ሓንጎል ዝበሃል ትብሬን ናይቲ መድፍዒ ማለት እዩ ካልእ ዓይንን እዝንን ዝበሃሉ ኣለዉ እቶም ገለ ሓበርቲ እንቶም ናይ ሰሚዕካ ናይ ክስታይ ትገብሮ ናይ ምልክትን ገለና ኣለዉ ካልእ ጨዋዳታት እውን ሳልሳይ ኣለዉ እቶም ጨዋዳታት ማስልስ ንብሎም ከዓኒ ሳቶም እቶም ኣብ ብረት ኮይኖም ዝሰርሑ እዮም ማለት እዩ ናብዛ ራንወይ እዚኣ ኢና ንሰድድ ተረዲኻኒ ናብዛ ራንወይ እዚኣ ምስ ሰደድካ በቲ ፕሮባቢሊቲ ይብለካ ኣሎ ፕሮባቢሊቲ ሕጂ ኣይዝክሮን እምበር 21 እየን ዝኸዳ ካብኡ ገለ ኸዳ እናቐረባ ክስታየን ዝመፃ እተን 50 ጥራሕ ይሃርማናባ ኣብኡ ነዳዲ ፃዕነት ንብሳይ ትህሉ ትኸውን ሸልዲ ሞቢል ኣብኡ ኣሎ ኣብኡ ሰብ ሒዛ ዝመፀት ትህሉ ትኸውን ሰራዊት ዝፃዕነት ትህሉ ትኸውን ቦምባኻሲ ሰብ ከይቀተለ ንብረት ከይዕነወ ኣይውዕል ብመሰረት ውፅኢት መጽናዕትን ገምጋምን ህዝባዊ ግንባር ብዕለት 26 መጋቢ 1990 ድሕሪ 9 መዓልታት እንደገና ካብ ማይ ሽሮ ናብ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ካብ ሰዓት 17:30 ጀሚሩ ክሳብ 18:15 ብከቢድ ብረት ደብዲቡ ኣብዚ ናይ ካልኣይ ግዜ መጥቃዕቲ ከቢድ ብረት ከምቲ ትፅቢት ዝተገብረሉ ኣውራ ኣብ ልዕሊ ንብረት ዕላሙ ሃሪሙ እዩ እቲ ዲፖ ጥራሕ ቀዲመ ድብልኳ ግን ዋላ ተነፈርቲ ሽዑ ብዙሓት ነዲደን ሕጂ እቲ ናይ ሽዑ ዝነበረ ኮታሲ ኣብ ሓይሊ ኣየር ጽጽያ ነይራ ዳርጋ ስጋዕቲ መወዳእታ ብመሰረት ሰነ ጸላይ ሽዑ ዝወረደ ሰብኣውን ነገራውን ዕንወት ከምዚ ዝስዕብ እዩ ኣብ ልዕሊ ሰብ ካብ ሓይሊ ኣየር 3 ሞይቶም 3 ቆሲሎም ካብ ካልኣይ ኣብየታዊ ሰራዊት 1 ሞይቱ 4 ቆሲሎም ሲቪል 1 ሞይቱ 4 ቆሲሎም ብጠቕላላ 5 ሞይቶም 11 ቆሲሎም ኣብ ልዕሊ ንብረት ዝወረደ ጉዳት ሓደ ሚግ 21 ተዋጋኢ ጀት ሙሉእ ብሙሉእ ተቓጺሎም ክልተ ተዋጋእቲ ሄሊኮፕተራት
بفنجال بومبا عنيوم حدا ناي موقعازي هليكوبتر بفنجال بومبا بيترون كنفتاتون زعنوام حدا ناي حيل أير ناي بررا مسمر مقواطاطري مسارح زصعانات أمبولانس بفنجال بومبا زعنوات حدا زي 14 زصعانات أيفا ميكينا استهرمت حدا غاز 66 ميكينا بيترون قوماتاتون كاب سرح وصا خوينو حدا واز جيب دما بفنجال بومبا تهاريمو زعنوا زتفلالي مدهانيتات حيزو زنبره اب كفل حكمنا فصيمو عنيم ازي كماي شرو استونچفه ناي 130 ملم مدفع بومباتات كاب 25 كساب 30 زبصح خوينو كوتكوس اب زجمرو الاوان نصلاي نمدنغار بخلو خبابيتات صعق دبداب كبيد برات بوغن تغيروم صلاون صعق غبر ملسي دبداب كبيد برات اب جنبارات اكايدوم زي كاب جنبار جندا كاب ماشرو كباب جندا ان ختم اسمرا زجمره دبداب اب لعلي اذن قصصرن سرع درغن سراويتون عبيشا قولتن مچناقن يفطيرلهم افتنا مجمريا بعلت 17 مغابيت 1909 استخايده دبداب صلاي كابي بوتا تتوكيسون سلازي فلطه صليخم بزاتو ابالات حزباو جنبار كاب كبابي اسمرا زتكوسو سلازي مسلو اوشت اسمرا زمدبون ابالات سراويت زيدلي شبدبدن اب متاخوسيوم اتيوم اب تطنقق دحرمتاو نخل تقمات اسمرا استقاشيخا نترطركاينا وزت اندابولو نتقمات اسمرا كشغورو جميرم حجز على ان زي اقل مزمزانيري استقاش شعبياس زخلو زغبركم دلوسني استقاش ابزي كوف اندابلن مخني نخغبر نزوم كهنات اب غداي فدلوا بيت كريستيانات تنبرخت بوتا زبالا ججرت بزغزاماندا بزحت فلستي بزحت كهنات حلواتهم كيتفلت رشينون بطفو بزحت بزحت بزعبات الشعو استراي رعدن شبد بدن اب نايلت 18 مغابيت 1909 بالعلاواي حلافي دهنت كالاي ابيتاو سراويت استصحف السند كمزي يبل ازي ونبداتات معرفه نفرتي نمعصاون وتادراو تكالات نمعناون ابسمرا استخايده دبداب كبيد برت مجمريا اب دحر ججرت هوسبيتال كودق مجمره اوشت ختما زلو سراويت ناب معسكراتو كوغوين ناب نحلوا بوتاتاتو كوغوين ترايم بفلاي ابتي تخصيز ودقلو خبابي زنبر سراويت زلعله ناي مرباش سمعيت كريو خلو كل سراويت بفتنت ابتي كبابي زركب سيفل تطرطاري نمحاز ناي مفتاشن مننت ناي مرغغاصن كوناتات غولي خرق خلو بب خبابيو ناي شعبيا استقاش كل يخيليو بزبل زلعله طرطاره نبيت كريستيانات عبيتي بالاصوتاتن بمخبابن بمفتاشن كمون نمساخوتهم بصنع كحلو ترايم زخونه مستيراوي حبرتاتنا هايلاير ايثيوبيا نتخاتاتكو معالتاوي صبصب بوتوم ودبت اكالات شعب زي زنبرو اب دبوباو زوبا يمحالا لفنير مالتي كل جزء تاريخات ناي كابتا ماي تشكان ايربورت نبرت حنت من قراريا نيراتا زي تغير من قراريا نيرا نيمان صقام كبل تخوينو قرب ناي مازن لوط انت زي كوينو تاريخات حنت يا تانا ميجر شرح قوتو خات مدفعك الساعه نيرا كارتا شكر كم زلو مستحبره بالعلي حنتي ناي من محدار كتما اسمرا زي ناي كتما بلان كارتا خو مصياتن موداتا بزحات مصيوم مس خدون ميدا ناي موداتا حنتي أبرهت مناسيت بحال بهيلن يا خمان تفلت نساها مزيا حجي نسا كساع موداتا تسعن حدن بحنساب سرحنا سقع نصنت ليراسا اذا كارتا حجي ابزي زلاون دحري ناي فنقل غزي نسا مزياتا نتا كارتا مزيا نتا كارتا مس مزياتني زمساي زلو كارتا نجي ناي 100 شح كارتاي تنا اسمرا خنا حد عب خارتاي ناي وحد عب خارتاي مالتي
ሕጂ ናብ ዝካርታ እዚ ክትቀይሮ ኣለካ ስኬል ሓደ ዓይነት ከተምፅእ ኣለካ ልክዕ ክትሰርሕ ትኾንካ ሕጅፍትና ኣስመራ ደብዳብ ክንድብድብ ከለና ምናልባት ነቲ ገለገለ ፀላኢ ክሕግዞ የብሉን ዝብሃል ነገራት ከም ነፈርቲ ከም ዝተፈላለየ ሰራዊታት ከራግፍ ከሎ ንዕኡ ከም ተቃውሞ ኢና ንሰዶ ነርና ንዕወት ውን ነርና ህዝቢ ኣስመራ መጀመርያ ደብዳብ ዝተኻየደሉ መዓልቲ ኣብ ተመክርኡ ሓድሽ ተሪኦ ስለ ዝነበረ ድምፂ ናይቲ እንዳፋፀየ ሓሊፉ ዝወድቕ ቦምባታት እውን ከቢድን ዳሃልን ስለ ዝኾነ ኣብ መዓልታዊ ንጥፈታቱ እንከሎ ከይተጸበዮ ስለ ዝመጾ ተሰናቢዱ ነናብ ገዝኡ ክሃድም ተራእዩ ድሕሪኡ ግን ብፍላይ ኣቦታትን መንእሰያትን ካብ 2 ክሳብ 5 ሰባት ብምዃን ተኣኪቦም ኣብ ኩሉ ጎደናታት ጉጅም ክብሉን ገስጋስ ተጋደልቲ እንዳቐረበ ይመጽእ ምህላው ዘረድእ ምዃኑ ገይሮም ክዕልሉን ጀሚሮም ወይለ እንታይ ዳይ ጉዲልና ፈሪህና መቸም ኣብ ናኣት ወሲእና ሓቂ ሓይሽ ፈሪህና ዳሕራይ ግን እዚ ብከምኡ ምስኮነ እንዳ ነቆቦ ክመጽእ ከሎ ግርም ቋዕ ንጀመሩ ቋዕ ኣየስቆጡ እዞም ርጉማት ካይዱ ይህሉና ብጦርሑ ካ ጋዳ እንዳበልና ንነብር ነርና ጎላ ሓደ መዓልቲ ክልተ መዓልቲ ድንጉይ እንተበለ ተኾይኒ ደንጉይ ዳኣ ደምጓለ ተኾይኒ ደንጉይልናስ ብጣዕሚ ንፈርህ ጅምር እንተበለ ግን ስቕበላስኪ እዝንና ጸሊና ንሰምዕ ነርና ልዕሊ ኩሉ ከዓ እዚ ስራሕ እዚ ክንሰርሖ ከለና ፈጺሙ ቅሳነት ከሊእና እቲ ንትኩሶ ዘለና ብልዕሊ ህዝብና ሓልፍ ስለ ዘሎ ብቐጥታ እውን ዝርእዮ ሰብ ስለ ዘየለ ንሕና ከም ሰባት ጸቕጢ ይፈጥረልና ነይሩ ኣብ መወዳእትኡ ግን ኣብ ውሽጢ ኣስመራ እውን ነዚ ስራሕ እዚ ዝከታተሉ ውፉያት ከም ዝነበሩ ብርግጽ ባዕልና ኣብቲ ቦታ ኮፍ ኢልና ኣረጋጊጽና እስጢፋኖስ መሓሪ ባሻይ መስመረይ ኮይኑ ነይሩ ምስኡ ኣብ ከተማ ኢና ንራኸብ ሕጂ ኣልባ ቢስትሮ ተባሂሉ ዝፀውዒ ዘሎ ባር ኣልባ ኣብኡ ኢና ንራኸብ ካብ ሜዳ ዝመፀ መልእኽቲ በኒ ኣነ ኸ ቀሪበ ፀናሕኹ ይህቦ ከምኡ እንዳበልና ሕጂ ሓደ ግዜ ናይ ዴፖ ናይ መሳርያ ዝርከቦ ከባቢ ከተሪአኒ ብርሑቕ ዋላ ይኹን ክንሪኦ ደሊና ስለ ዘለና ሳሪአኒ ገለ ይብሉኒ ሕጂ ማኪና ነይራቶ ሓንቲ 850 በኣ ገይርና ፋዱስ ይኹ ሰዓት ሓደ ፈራኣና ቢልኸውን ተኺልና ኣብዛ እንዳቺ ፖሊኒ ኣጓዱ ሰንበል ዘላ ሕጂ ብኡ ወገን እዩ ዘሎ እቲ ዴፖ ናይ ዴፖ ፅዋር ወሪድና ኣብቲ መንገዲ ኣብ ማኪና ኮይና ባ ሪኦ ነይረ ብርሑቕ ሓመድ ዝተኾመረ ስለ ዝነበሮ ነልካቲ ሓመድ ተኾሚሩ ዘሎ እሲኡ ዝኩሉ መሳርያ ኣብኦም ቀቢሮም ዘሎ ኣንደርግራውንድ እንድዩ ሓመድ ብላዕሊ ኸዲኖሞ ጎልጎል እዩ ዝመስል ኣብዚያ ዘላታ ዴፖ ናይ ኣፅዋር ኢለዮም ሽዑ ከማ እንዳተባሃልና ከለና ሓለዋ ዝነበሩ ኣባጦር መፅዮምና እንታይ ትገብሩ ኣለኹም ኢሎምና ሕጂ ኣነ ክመፁ ምስ ረኣኸቦም ካብ መኪና ወሪደ ቀዲመዮን እስጢፋኖስ እንደይ ድምፂ ሰሚዕና ድምፂ ናይ መኪና ጎማ ነፊሱሲ ድምፂ ስለ ሰማዕና ኢና ሞሳድያ ኢልና ኢና ታሽሙ ቢልና ኢሎም በአማርኛ ገና የተዛሪበው አነ እስጢፋኖስ ወሪዱ አነ ኣብቲ ጥቆም ቀሪበ ተዛሪበዮም ዛጎማ ናይዛ መኪና የመስለን ድምፂ ሰሚዕና ነበር ብኡ ዋላ ሓንቲ ንሓልፍ ኢና ዘለና ምስ በልናዮም ሂዱ ወሉ ቀልጡፍ ኢሎምና ተበጊስና ኣብዛ ሕጂ ናቕፋ ሃውስ ተሰሪሓታ ዘላ ናብኣ መፂእና ንሱ ንኸተማ ኸይዱ ኣነ ከዓ ሰርቪስ ኣውቶቡስ ናይ ኤርፎርስ ኣውት መፅእ ስለ ዝነበረት ብኡ ገይረ ንስራሕ ኣትየ ሽዑ መዓልቲ በቃ ብሓደጋ ወዲቕና ነርና ጸላኢ ናብታ ጎረረይ ዝብላ ምጽዋዕ ፈንጢሱ ክሓልፍ ቀቢጸ ተስፋ ከቢድ ውግእ እንዳካየደ ሕጂ ድማ እታ እንኮ መስመሩ ክትዕጾ ኣዝዩ ስለ ዘሻቐሎ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ጸላኢ ኣስመራ ካብ ቁፅፅር ናይ ከቢድ ብረት ርሕቀት ሓራ ንምግባር ነዞም ናይ 130 ሚሜ መድፍዕ ንምድምሳስ ፍሉይ ውጥን መጥቃዕቲ ከዳሉ ብምእዛዝ ናይ ነፈርትን ኣጋርን ስለያ ዳሃሳስ ክገብር ኣዚዞም ነፈርቲ ድማ ብቐጻሊ እንዳዘንበያ ሙትኳስ ከኸልኦ ጸረባት ርደብዳብ ከቢድ ብረቱን ናብኦም ከቕንዕ ተሓቢሩ ኩሉ ዘለዎ ብኡ ኸብል እዩ ስለዚ ንዑ ክድሕኑን ክሰርሓሉ ዝኽእል
ነቶም ኣብኡ ዝሰርሑ እንታይ ሽሙ ክስራሓሉ ተባሂሉ ብኮንክሪት ንዕኡ ክዕቁብኦ ንግንብኡ ነቶም ሰብ እንታይ ሽሙ ተገይሩሎም እዚ ብረት እዚ ነዊሕ ክሰርሕ እንዳል ኮይኑ መዕቆቢ እንተዝግበረሉ ዝብርእቶ ቀሪቡ እቲ ርእቶ እውን እንደገና ንላዕሊ ኸይዱ ከም ሓሳባት ቅቡል ኮይኑ ኣባላት ናይ ክፍሊ ህንፃ በዓል ኢንጂነር ሃብተልኡል ገብረመድህን በዓል ኢንጂነር ኢዮብ ግርሜ በዓል ጀሜትራ ተክለ ወድቀሺ ዝበሃሉ መፅኦም ነቲ ቦታ እውን ንሪኦም ኣፅኒዖም ኣጋጣሚ ኣብ ግርጎቦ ፅግዕ ዝበለን ዝተሓቑፈን ስለ ዝነበረ ነቲ ብረት ዝኸውን ሓደ ናይ ፊደል በ ቅርፂ ጉድጓድ ተኳዒቱ ብቅድሚትን ብክልተ ጎኑን ከም ዝንደቕ ተገይሩ ብላዕሊ እውን ከም ዝህደም ተገይሩ በቲ ቅድሚት ከዓ ነተን ዘድልያና ታርጌታት ከውቅዕ ዝኽእል ነቲ ሻምብቆ መንቀሳቐሲ ቦታ ተገዲፉ እቲ ብረት ቦትኡ ምስ ኣተወ ከዓ ብድሕሪት እውን ንጣርን ገለን ሰብ ከይሃሲ ከም ዝንደቕ ንሰብ መተሓላለፊ ገዲፍካ ከም ዝንደቕ ተገይሩ መጀመርታ 130 መስመራ ክሓርም ክብገስ ከሎ ኣብ ታሕቲ ኢና ተኺልኒ ካብ ኣኽባር ሓያል ምስ ወፃና ማይ ጭቃ ዝበሃል ከባቢ ኣሎ ናብኡ ምስ ርአናዮ እቲ ርሕቐት ምርካብ ኣብይ ብራኸ ስለ ዘለዎ ምርካብ ኣብይና እሞ ከኣቱ ኣለዎ ተባሂሉ ከኣቱ እንተኮይኑ ከዓ ፀላኢ ብቐረባ ይድርዩ ምክንያቱ ርሕቐት ናይቲ ፀላኢ ዝነበሮን ሓይልታትና ዝነበሮን ብቐረባ ኢኻ ትሪኦ ከምዚ ኢሉ ድርዮ ኣብ ትሕቲ እዩ ዝኾነ ይኹን ተባሂሉ ከኣቱ ኣለዎ ተባሂሉ ኣትዩ ትብረት ማለት እዩ ዓንደ ማእኸልን ሓይሉ ነይሩዎ ዓንደ ተስፋይ ዓንደ ወዲ ዛይት ከዓ መራሒ መስርዕ ነይሩ ምስኡ ወዲ ዛይት ዝብሎ ሕጂ ሰንኪሉ ኣሎ ኣብኡ ተሃሪሙ ሽዑ ዓንደ ሒዙ ወዳእቱ ሓንቲ እንድሕር ተኩስካ ክመፀካ ዝኽእል ተቃውሞታት ከኣኒ ማእላያ ይብሉን ሕጂ ኣብ ከምዚ ኣንበሰለ ኩነታት ሕጂ ኩንተኮስ ስለ ዝነበረና ዝሓፀረ እዋን እንተተኻኢሉ ሲ ንኣብነት እታ እዚ ቡምባታት ተሰኪማት እናተኣቱ መኪና 4 ቡምባ ሒዛ ተኣቱ ነዘን 4 ቡምባ እዚኣተን ኣብ ውሽጢ ዝሓፀረ እዋን ኣብ ውሽጢ 20 ደቂቕ እንተተኻኢሉ ክውዳእ ክኽእል ኣለዎ ሕጂ ከቢድ እዩ ቡምባ ንባዕሉ 66 ኪሎ እዩ ሕጂ ኣባላት ናይቲ ተኳሲ ኣሃዱ ልክዕ 10 ሰባት ክኾኑ ኣለዎም ጉልበት ዘለዎም ሰባት ክኾኑ ኣለዎም ሕጂ ምሩፃት ዝኾኑ ሰባት እዮም ነይሮም ገለገለ ካብቶም ዝነበሩና መድፈዓይታት ክጥቀሱ ይኽእሉ ወዲ ማቴላ ዝበሃል ነይሩና ብዝቐረበ እዋን ብሞት ብመስዋእቲ ተፈዲዩ ካልእ ኣማኑኤል ሕፈሮም ዝበሃል ካልእ ተሸመ ሓይለ ዝግ ዝበሃል ኣዝዮም ጉልብታት ዝኾኑ ሰባት ካብ ኣዋልድ እውን ደቂ ኣንስትዮ እውን ዘውዲ ትበሃል እውን ነይራትና ጸቕጢ ናይ ፀላኢ ኩሉ ግዜ ሓይቅራ ከቢድ እዩ ነይሩ ከቢድ ትብሎ ምቁር ከዓ ትብሎ ከመይ ይመስለካ እቲ ምቁር መበሊኡ ትብፃይነት ትሕውነት እቲ ልዕሊ ሰብካ ነቲ ሰብ ምፍቃር ልዕሊ ሰብካ ልዕሊ ንነፍስኻ እውን ነቲ ንብረት ምፍቃርካ ነቲ ብረትካ ነቲ ብፃይካ ከም ውላድካ ርኢኻ ከምዚ ሕጂ ክሪኦ ከለኹ ብውላድ ደረጃ ስለ ዝወለድኩ መቐረቱ ክሪኦ ከለኹ ምቁር ነይሩ ይብሎ በታ ሓደ ወገን ክሪኦ ከለኹ ከኣስ ንምዃኑ ሰብ ዲና እምኒ ይብል ከዓ ምክንያቱ ንሕና እዚ ኣሻግረይ ዝበሃል ብረት 24 ምሕላፍ ስለ ዝኽእለና ነዘን መካይን ነዘን ክራዝ ዝበሃል ክራዝ እየን ዳኣተዋ ነይረና ኣብቲ ግዜቲ ክራዝ እየን ዝበሃላ መካይን ምክንያቱ ሰኔን ክንጥሮ ዝኽእልና እማን ገለ ፅርግያ ስለ ዘይብሉ ብርሃን እውን ስለ ዘይብሉ ንዕኡ ሓሊፎም ኣውቲስታታት ክመፁ ኢሎም ዋላ ብፀልማት ተመፁ ድምፂ ይስማዕ ስለ ዝነበረ መሕለፊ ሲኢኖም ክልተ ቀነ ዝኸውን ኮሚደረ ነይሩ ናይ ጀርዲን ጨው ኣብዚሕኩም ኮሚደረ ብልዕ ኢሎም ናሸ ሰብኣይ ትሪእየኒ ካብቲ ብረት ምስ ከፍአ ደብዳብ ምስ በዝሐ መውጋእቲ ምስ በዝሐ መስዋእቱ ብዙሕ ኣይነበረን ኣብ ዓንደ ተስፋይ ተወጊእኑ ባዕሉ ወዲ ዘይ ተወጊኡ ወፂኡ ድሕሪኡ ኣነ ኣትየው ሕጂ ተራ ናይ መን ክገልፅ ደልየ መስለካ ኩልኩም ትፈልጡ ኢኹም ወዲ ማቴላ እዩ ብረት ብላዕሊ ክመፀካ ከሎ 30 ቡምባ ወይ 10 ቡምባ ተኩስ ኢኻ ትበሃል እተን 10 ቡምባ ናይ 130 ክቐረባ ኣለወን ሓደ ሰብ ይትኩሰ ምክንያቱ ንሱ ጥራይ ትኩስ ኣብኣ ምክንያቱ ካልእ ሰብ እንተኣትዩ ኩልኻ ክትጠፍእ ሕጂ በዓተ ነይሩ ካብቲ ብረት ንየማን ናይ 10 ሜትር 34 ሜትር ክኸውን እቲ መስርዕ ኣብኡ እዩ ዝኣቱ በቲ ፀጋምና ናይ ሓይልታት ነይሮም እንዳ 70 ኣጋር ከቢድ ብረት ንሶም ንርእሶም ከምዚ ኢሎም ኣብ ላዕሊ እዮም ዝርእይዎ ሕጂ እቲ መስመር ተኹሲ የማን ፀጋም ኣይከይድኒ ልክዕ እቲ ብረት ዘለዎ ሕጆንኦ ስለ ዝኾነ ብዓይነን ከዓ ስለ ዝርእዮ ብምሉእ ኣፅዋር ብሓንሳብ ይትኮስ ሓንቲ ቦምባ ክትኩስ ከለካ ልዕሊ 500 600 ቦምባ ብሓንሳብ ትወጥቀካ ኣብቲ ዝድብድበሉ ዝነበረ እዋን ዓብ ፀቕጢ ነይርዎ እዩ ዓብ ፀቕጢ ስለ ዝነበሮ ከዓ ሓደ ቦምባ ክትኩሰሉ እዋን ሽሕ ቦምባ እዩ ዝመፀካ ነይሩ
إذن رؤسو حد خسارة مصلاي أبتي مجمرتا مس تكوسنا زخونة أومي نبرن أي فلت النيرو نحنا جمجامي مالت أبتي دحرنا بزح مسكدجن رحقتون ما أذن سلسلة فلتلك أو بطانا علبنا الله سلزي زي برازيل تكوس نبرها أشاجري خلنا بالكلنا بعد زي قلت وأشاجري بهالو أب نيرو بشعو ذرر بكايل سلسلة نبره أبتي جزء بسموز واسمبر زي أشاجري نبلو برد 24 بي يزبهال سلازي زي علاج زفحر أما ودات أنت أي تجارو عندك قعة اللي تودي عندنا خاطئنا له سلازي عندر مستوعته بالكعنتي ناتس 35 أقامني ما خمسين كأس أوصل ناس مراجل لك أتي دايركشن ناتو كهرم كم ذلوا يتجارو عندر تدبدي أو سوقول لونا تدبداب مجمرتات عندر كي تجبرن هاي تفلتن كله سوقول لنا سون كله لونا سو كايبلنا جزي بالكم بدورنا بقلمل كتعرف خليها ما تفعل كل ساعة أنت خاتجبر مستوكوس كيا ما يبرح قاتن ما أذن كتم زازنا لك كتم عري لك معناته إن أنا أمه ما يبالاشوا ما يتتبالاشوا ما يرحق تبالاشوا الله مالتي رحقت ويقودي له وما أذن زنبيل له سلسلة عري لك أبتجزي تكون بحال عدل سازين برا جاءت ونا مستنيرة كباب إيربورتي هذا جزية بسنبل ودي أبلغها هذا جزية سبهاري مبلغها قال ولا فهم تاريخ من فلت خمان حجي أبتجزي ودي ما تيلا أنا نايب حق كم عينة فترة رئي فلتني كم عينة تقص رئي فلتني بيني تقص حجي انتهيت نطبعا احنا توقينا نسمع تدعسبون بحريمو سقاب توقو سمع ويت حريمو الله كونغوي لنا كون رد مالتي انت توقو سمعنا قالوا لنا نبي دارجانا حمد سلسلة تورحنا هابت موتا سرينا دارجانا حمد سلسلة تورحنا حجي كندي مدفع جت والله أي تخيلني هاسلمتها كلنا تبع رئيس أطمير مغنياته حدث سقطي ناي تقصي أزي خبيتي كم زخلت تلاقي زول قال لك أنا فلت بوتا زي ما زي متعيل كهذا تسرح تقول له يلقى قليل كان تغيره يلقى كان قليل كان الذي أبعد ما زت متع ساعة مودع تخلت رف كلت رف زي وسيل كهمان نفسها تزنا قالوا وسيل كهمان نفسها تحس تقولوا نفاس تعيش تقول تقل تعيش منا يكون كل جزء أب ستاند باي كل جزء بتتنقب كل جزء تعيش معها ولا تجزء استعيل لازم بحالسي كل جزء ساطر لك كومس لازم حكينا ثنا هارتها كتكايرن كتلالك بشنخ صقاماي زوباناي جنبار جندعكا دحر مربراب ناي كوبي مالتي مسمرات ناي جنبار ناي كباب عدروسون دا غفحس لزخده بمقدي ني عدروسوين اتي زحاشن زقربل ناي اسمراني ايربورت دبداب كنا كايدلو نخل كونتات ايو بمبال زيادة حزباو سراويتنا نكبابي عدروسو وقاصصرولو زخل كونتات تفتيرو مالتي ناي 29 كيلومتر رحقت كب عدروسو مالتي ن ايربورت اسمرا كركول زخل ازيو زمچه زططحه رحقت سلازنبره او كوابي تحتي كساد اسراو زبحال بوتاتات مالتي انكو علا زبحال ابو 130 ن ايربورت متكل كيلنا مالتي Nazare